السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ آج ہم الرحمہ قرآن اکیڈمی جمیل آباد حاجی آباد کے قریب ہے، یہاں پہ الحمدللہ بہت سارے بچے جو ہیں قرآن مجید حفظ کر رہے ہیں الحمدللہ، اور اس اکیڈمی کے جو بانی ہیں مدیر التعلیم ہیں قاری شاہ محمود مدنی صاحب ہیں، جو اس اکیڈمی کو الحمدللہ چلا رہے ہیں، اور اس اکیڈمی میں 2 کلاسز ہیں الحمدللہ، 2 اساتذہ پڑھا رہے ہیں۔ بہت اچھی الحمدللہ اکیڈمی چل رہی ہے، اور اس وقت جو ہے 5 بچوں نے قرآن مجید حفظ کر لیا ہے، اور آج ہم اس اکیڈمی میں تشریف لائے ہیں۔ ان 5 بچوں کا ہم سبق سنیں گے، جو قرآن مجید ان کا الحمدللہ ختم ہو چکا ہے، اور یہ ہمیں 5 بچے آخری سبق سنائیں گے۔ اللہ سے دعا ہے اللہ رب العزت ان بچوں کو کامیاب بنائے، اور ان بچوں کو اپنے والدین کا صدقہ جاریہ بنائے، اور اللہ رب العزت قاری شاہ محمود صاحب کی کاوشوں کو اور ان کی محنتوں کو قبول فرمائے۔ تو آپ کے سامنے سب سے پہلا بچہ جس نے الحمدللہ یہ سعادت حاصل کی ہے، انہوں نے قرآن مجید کو مکمل حفظ کیا ہے۔ آج وہ بچہ سب سے پہلے وہ آخری سبق سنائیں گے۔ 5 بچے ہیں ٹوٹل، جو الحمدللہ ہمیں آخری سبق سنائیں گے۔ اس کے بعد آخر میں ہمارے مہمان مفتی نعمان صاحب جو ہیں وہ انشاءاللہ دعا بھی کروائیں گے۔ اللہ رب العزت قاری شاہ صاحب کی محنتوں کو قبول فرمائے۔ جی بیٹا عثمان نام ہے، جو سب سے پہلے ہمیں آخری سبق سنائیں گے۔ حافظ مزمل
حافظ معظم حافظ معظم حق سين الفان الحق صحيح أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى. قل أنتم أعلم أم الله؟ ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. माशाअल्लाह मुझे ज़रा मुअज़्ज़म अल्हम्दुलिल्लाह कुरान की तफसीर अल्लाह सुब्हानहू व तआला इस मुद्दे को अपने लिए अपने साथियों के लिए वालिदैन के लिए इस तरह नादान के लिए और तमाम जिम्मेदारान अल्लाह ताला इस बच्चे को तमाम के लिए इसके बाद मैं काफ़ी सुनाने की दावत देता हूँ जनाब इयास खान साहब को। ये वो बच्चा है जिसने अल्हम्दुलिल्लाह 1 साल 2 महीने के अंदर कुरान की तकलीफ की है। अल्लाह ताला इस बच्चे का बड़ा हुआ अपने वालिदैन में कबूल फरमाए, वालिदैन की भी सदका जारिया बनाए। तो आप लोग सुनाने के लिए तशरीफ लाते हैं इयास खान। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى. قل أأنتم أعلم أم الله؟ ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون.
أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون صدق الله العظيم. जुबैर रज़ी अल्लाह ताला अन्हु जो सबसे आखिर में सहाबी फौत हुए हैं, 1,44,000 सहाबा में से किसी एक ने 4 रकातें फर्ज पढ़े हैं फजर के, इसका मतलब है वो दीन नहीं हो सकता। इसलिए इमाम मालिक फरमाया करते थे मा लम यकुन फी अहद रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दीनुन फला यकुनुल यौम दीन। जो उस दौर में दीन नहीं था वो आज भी दीन नहीं हो सकता। अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तय किया है कि आपने फर्ज कितने पढ़ने, आपने सुन्नतें कितनी पढ़नी। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तय किया है कि आपने वुजू करना है तो अपने आज़ा को 3 मरतबा धो लीजिए।